سيارة نا هستا نما كارنسي دي كاجي ايشو كريستي قالو لو سر باباتنا اسبا كاكي نون اس ليدرشيب كاكي انتربرينورشيب لينا سو بزنس لينا سوني يا سوشيال انتربرينورشيب سوني هتا نا هوسا كافي هرو ستدي كور ضرورت كي باچيرو كو حاصل ريا كي چا كوتان سوتو كيوشت اسي كي چا كوري چترا يونيتي پيدا كوري استاي واسه كي چا كوري هيا چترا بزنس ديفلوپ كوري استاي كي خيرلو دورا ميديسن اور بدخشان امپورت بوبين خيرلو دورا مسو انديسير حتر هرو كيا كيا هرو اكسپورت شيني كيا كيا هرو امپورت شين تي اسنا ما خلا اولانو باچا بو كي هيريا كي حاسه هيا بزنس ديفلوپ كوكو اچي تان اور كي شيني اكسپورت شيني هتان انكريس كوكو باچا کوشش کولو کا دی بي بي کھاتے باچا دي تاسر چترا چھور اس سوجري بي تقريبا اي قسمه اسپا هاشي كي ڈرائی پور راگي چھور اس بزنس سنتر اتوبات اي درا شيداي مستوچا شيداي ياسنا شيداي اي چترا شيداي اي دروسا شيداي السلام عليكم تاريخ و موضوع اي شيلي پروگرام گني پس خدمت حاضر او اجاز هر کوستان تاریخ اوس دلچسپی بوئی هر قوم هر انسانو بگو چتراتو ایکما شخصیت اسونی عادت تاریخ اوس پت سیدا کو کوشش کنین سمپل کو کوشش کنین سوشل میڈیا اس پر چینین هتا شخصیتن مجاری ای ہدایت الرحمن هنون ای بو شیلی موضوع او حضور وتا کومن هتا موضوع اس پر چتراتو ما داو یا ما یورو سٹیڈیو مطابق ساوس زیات ایریو سرا حکومت کردو بیگو ایبو منفرد باچا خیرالله شاه خیرالله برا و حضور مشغول بمن حداقل اچی ټاپک ټو ټاپک ودی کی مقاګیر بیا و هدایت صاحب تکلیف دوم تا ټایم بچی تا بشوریه تا کوم بشوریه ټینک یو صدې بشوریه هدایت صاحب سپار چترارو ټاونو تان سبق دی حیات امر اسور بس ایم اے کورا وه غنی اسور پونچ ماسترز ډیګری غنی اسور آی آر ا کوری اسور پولیټیکل ساينس ا کوری اسور هیستری ا کوری اسور کمرس ا کوری اسور وا ایم بی اے بزنس مینجمنٹ ا دی قسم ڈگری شیر گونسلر ای پروجیکٹ چلے رن 2012 ری ہسوم 2020 اچی ہتو کیا قسمتان ای جدت ہترانگی تی تے سب دی چلے رن بیکو چترال پبلیکیشن پرائیویٹ لمیٹڈ ر ہوتان کمپنی شیر کنسلٹنسی فرم دی اسٹیبلش کوری اسور بو انتہائی ایکٹیو مش بو ٹیلنٹڈ مش متن ہیا اعزاز الو کی حسمت ٹائم پرائی بیکو سو سار ہو قابلیت ہے کہ تاریخ ہو حوالہ بہت دلچسپی لکھوین ارا بو شیل پیپر پیش ارے ہندو کش کلچر کانفرنس چھترا تان ہتا اش تو اٹلی بھی ای کانفرنس اس پا آن لائن ہتا اور لول تم بیکو خیلو حوالہ تن وے خو انگل ای پروگرام اتر ای پیپر اتر پیش ارے کی وقت کی ہو تحقیق ان لول دم ریسرچ ان لول دم ست پتہ بوئی بیکو تاریخ چترال نمو سرا فیس بک ای پیج دی ہس چلے رن حضرت دس پتہ بو علم ملاو بین سر تھینک یو ویری مچ اب لنو لو ہے کی خیلو برا اب تسا ٹائم گنی استم کی ہتے برا مشغول بسیرے کو کو تجربے پر نہ ولول دی استم مگر حد غرب پشتی ای سائیڈ لائن نو سوال ہے کھوار ہمو کوہوار بلی کھوار نو بلی گرہ ہے جنجل اج سورن سجیر ہے کیش دے کھوار اش کی نہ بو ہم زبان اس پہ ہتو اہم ہے بچن جیسے کہ فی الحال ہے زبان اسرا تحقیق دی زیاد بیان ہے زبان شاعری دی زیاد بیان ہے زبان نثری ادب دی کافی وسیع مواد پشتی دی شنی و ہنس دی شنی و اس پہ گلتو سائیڈ دی شینا اچھی دی کہ زیادہ کیا غزل یا کیا ادبی کورم بوجھن حتی دی کھوار زبان بوجھن اس پا کی فکیہ دی مخلا باس مبلغات نو بھائی کہ پشتو سا دی ادبی کورم تاریخی کورم کھوار زبان زیاد کھوار بیان کھوار زیاد بیان بکو میوزک کورم بکو حمید زیاد بیان حتی باچین دیتی بکو ای ڈیفرنس آف اپینینز بوئی ہے کھوار کی جب نسیتا اس بکو چونکہ اس پا ڈاکومنٹڈ نو بھی دشنی زیادہ تر مواد ہتوا چین دیتی یا کہ مواد شنی ادت فی الحال ارا پت شنی مگر کھوار زبان بولڈ زبان ہے ما کیا کی تحقیق شیر حیا جلبات تر گنی گلت توری حیا اس وقت برائی و ای وقت مسم ہش مواد دشنی کی ہتن وقت تے رنگی میں ہتت دی 400 500 سال پشت مواد سوال ہے سو خو کے ڈیڈیکیٹڈ پروگرام ہے سر کو صرف ہیل وہ دت کی اس پہ کی وقت نند ایتھنک گروپ رسین ہس کے جنجل نو ایتھنک گروپ جد ہر بینک نا ایتھنک گروپ ہر بینک ای بندا قشقرہ ہے گتی حل بیتی ایوالی بخارا گتی سو مختلف شغور ای جگا گتی ہتت ای اس گری سنی ای لنگوسٹک گروپ کری شیر رکو اتے بچن دتی لازمی دا
خواکا کیرا سیتی تان ترو کوری کوری نو ریلک تان اس تے کیا اس تو خما خط زبان واس پنجابی والا پنجاب واکر پنجابی پنتان تے پنجابی پشتو والا پشتو والا پشتو ران بیکو فارسی والا تا تے داری ران یا فارسی بان ران ہس ام اس ایران دی ہس بیکو دی اس پر ہمری بات کا کلیم نو کری اس کے اس پر ایتھنک گروپ رہ اس پر لنگوسٹک گروپ ایتھنک گروپ نہیں نہ ایتھنک گروپ کی ہے جنجال شروع ایتھنک گروپ کے بچے کو ناترا روی مختلف شگا کیتی اس نے اجا روی نکی حیا چھتر ما تحقیق مطابق ممکن روی بو کام بچی سنی کال جغین کال چھتر ہستن بیکو حیا کا بدخشان کیتی سو کا یرقم در کا ہرا تر کا سوتر کیتی ادا کیتی آباد بیکو ہتے ات کا کی سنی ہتے لوکل ممکن ہتے دی تعداد ہفر ہز کام بچی چھتر بیکو دی اس پر کھوار و مزید کیا کنٹروورشل کو ضرورت نہیں کی بلا کھوار و مزید کنٹروورشل کو ضرورت نہیں کی کھوار اس زبان اس پر زبان اس پر خام خطا زبان سر فخر کر لیکن بیکو اس پر سر مزید اتو اگے التی ہتا سلسلہ کرم کر لیکن بیکو و اچھی نو دار ہمیں کور مانو گڈی ایسے ہوئی ہے سر ای وقت ٹائم ہو گنی ما کیا وقت ہے کھوار و ہے ای ڈیڈیکیٹڈ پروگرام ہے سر کو صحیح صحیح خوش گئی خیولہ صاحب بو ٹارگٹ کری اسو سایا بو شیلی ابا ہتے اور پینل ماڈریٹ کرو اسم ابا بالکل لفظ بہ لفظ اشتا اتن لولتم تا پریزنٹیشن لولتم ہیا خیولہ صاحب ہانی زیات اہمیت دیتی اسو سمو وجہ نو خیرلو اہمیت دی کو ایکم وجوہات شنی ما اولا شی کی خیرلو وقتو اویلیبل شنی ہتو نا ہم اس سنو مشغول ہو ہرو دو ہر شی کہ سے 1740 مش اجر بوئی ہگار اچ اجر نو بوئی کہ بچر کو ہگار اچ اجر بیرو بیکو سلتا ہرو جی جاب 1770 75 دورنا جوان نو ویل نو بو لہذا ہتے بچن دتی ہرو سکوری میں بیکو ہرو مہ پیپر چھتر کے پیپر اس ہرا ہرو کوشش اتم کہ خیر لو دور حکومت اس اس بھائی ہرو دور 1775 پت تو ازمشن بنیاد اس کو سیان مگر 1790 ہے سے بالکل ڈاکومنٹڈ کہ بچر کو 1791 خور مشو ہے حکومت ہے گوین سے ہتے سیاح محمد حسین تو نام ہتے محمد حسین رائے کہ 1790 حکومت سر اور مطلب ہے کہ خیر اللہ ہے مجھے مہر مار 1791 اچ ہے 1790 اچ ہے نکی بیکو 1790 پشتی 1790 ای بندہ ودروسا کی ویت اثر سچ کیان شارزوس مسے نشیرن ہت وقت اسے تو شپشو دی شو و اچ اس دی گوانر دوستو شهرزا حتی بود تاریخ حوالا ایلو دیان حتی تما شخر اولا زنده یعنی 1760 گانی 1790 مجی لکا این موشو چطراتو گیتی یوسو و هرو که کتاب 1793 اس بیان منظراتو گیان اورو کتاب پبلش نمیشه مگر ہے کتاب پورا بیان ہے مغل بیکو کتاب بیکو مغل بیکو دورا ہے زندہ بیکو ہے بنیاد اسپاہش سی کی ہے 1790 ہس جون بیتی سور اسنا بیکو ہے غرا چی شاہ نواز حکومت کی بیکو خیر اللہ صاحب براس پتہ لیو تھا کوس جو شو کی خیر اللہ صاحب تو تا ایک سوال ہے شو کی ہے خیر اللہ برات دلچسپی کو ہیر کو ہے دلچسپی بیکو وجوہات مجر شو کی یہ جو وجوہات لوٹ وجوہات اول وجوہات لو پتہ مواد اویلیبل شنی جو لوٹ وجوہات ہے شو کی ہرو سرا تاریخ کر نتاں کر اس کا اچھا تاریخ خاص کر اس کے پرنٹ تاریخ بیکو ہرو تروی وجوہات ہے کہ ہرو حکومت کابل لائبریری اس شیر ڈاکومنٹ شیر ہسے ہوتان دستخط کا ڈاکومنٹ پول بہسود ری اشغا شیر جلال آباد پھپکتوری ہے چکن سایو شہر شیر ہے غار پھپک مدکا کہ کابل مجن چھتری براگنی پشاور بودو بومی ہے تانتے پتہ بوئی کہ اس ہے پول بہسود پر شیر پول بہسود لکا ہسے ہترا شروع بیتی ہرو حکومت گلتو کیا کہ اس شیر حکمران استای گروتوم هز دی هرو باش گزارو شوی هونزا پت حکومت شوی دلیل تنگیر دی هرو باش گزارو شنی بیکو هرو حکومت چترو تاریخ مایسا پا سما سا لوٹ حکومت دلیل تنگیر دی هو دلیل تنگیر چلاس سوات کوهستان دیر کوهستان هونزا اسمار پت اسما نا اسمانو اسمار بو یشر بول بهسود شه جلبات شوی واه واه بیکو اس کافرستان هرو اس شوی باش گزارو شوی نورستان موجود نورستان اس تو کیا اس سروا هس ہگار پشتی ہگار اج مخلا کو سانی حکومت چھتراری مشرے نو چھترا ہگار چھتراری مشرے کو بوسیا ہوتے دی ہ چھترا لا چھ بچن کو ہت لوکل اس ہرو بس اولاد ان مجھے ای اولاد ہکلے مکے گس پا لوکل رہ لوکل ہے جگو اس میروالی میتار بیکو ہسے دی ہرو برارو نسل مجرو شوی ہے ہرو سر اچ امن ملک حکومت پھپک ایکسٹینڈ بشی مگر ہرو باقی نہ بشی اچھا ہتو حکومت دی پونیل گنگ کو بیتیس مگر ہس ہنزا پت گورٹھوم اتو تے باش گزار ہلو مغل بیگ دین مغل بیگ رن کی گورٹھوم کا کیسو گلت رولر ہس خرولو باش گزار واہ واہ بیکو ایسے دی ہن سن مت ہلو دت کی ہم مجھے کیا خصوصیت شی ہے سن ہرو مجھے خصوصیت بیکو شی کہ ہرو مجھے لیڈرشپ کو لٹی بوجا مشوئی
horo musha ikamaji te ship ko joti yen musha abai ko joti hashtal ludom ki horo ilaka ite matroy dushman ki shin hetroy jaga jang nuko hes ija jang koi juina sudusti koi wa hata juina gandi ati gosme skoi hes chatra ganduri ki isha garani hes hetroy biti hes kamya foi wa kino has na bopuk jaga has hukumat joro abla hukumat brepau shu has brepar pelau gidi dis acha has brepar bes bidi has horo pura histiar shi ki horo tatu has ki ju horo bokini biani ibok mahma safo jur rzakhil fem dio ibok buniar hel gar tori le durar golo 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 le durar lokan lokan bujar hakim beko jur es bi kai rinya kato to jurin yan biko abdul hamid khaber kitaba di horo diskash bidi dis هه مجرد بدی استوی که هر وقت ات اسلیور برای شوی هر وقت شاخ شمات هسته ات ریزا بکو جمشی حتی مجرد بدی هسته حکومت گان تگانی که هر وقت کا این زب دینو دریم انجی کته بیکو هس سخت غریب حالتا هس برای گیت حال بدی است برای گیت حال بدی هترا اشکالی که نخپتی نزیی سور نخپتی کوری نخپت کوری بیکو آچی اترا پورا مالداری کوری هس کافی است بدی است برابر بدی است برابر بیکار آچی کیا وقت کی محمد صفو اپایمنت بدی شیر مستوچته اوینار اتو مستوچالتی مستوچته گوانر کوکو اترا ات علاقائی کی اترویس نت ریوال کوری ہورو پریپرنگتی مستوچا تخت نشیس ہتے کی کی خور حکومت نستن ہتے محمد صفو اوینار حضرت اسکولیستن گوانر کوکو ہتو خلاف ریوال بیت شیر ریوال بیکو اسی اچ اوینت گتی سو گیکر اچ ہس ہترا حکومت گنی حکومت گنی کلا اچ ہس اچ یسینو گنی سو پنیلو گنی سو پنیلو گنی اچ ہس چترو گنی شروع اسکولیس ہیو انفیکٹڈ کوری اولاش کوری بیت سو کس شفازل خلاف تو نیوس گنی سن دروسا رپیتا کوری ہتو خلاف جان کوری سو ہتے اچ تو اچ ہتے نیوس گنی گنی خلاف شفازل گنی جان کوری سو گنی کو ہتے کال تان مجی ہتے جو قوت مخالف قوت تان مجی جان کا ہمد مقنسی ہیا ہیو گتے جگو گانتے گانتے اچ کی بو زبردست بیکو هیا بو کیوت کی مستحکم چترا بیت سو ہتے اچ تو اس کوری سو کی تان تجارتی پالیسی چلی سو رو بجا بو ہم پالیسی اچ کی ہورو چور اس بینی ریڈ روٹ بینی ایٹریڈ روٹ جوٹریڈ روٹ ایٹریڈ روٹ پندھارو تے سم بزنس بھی آئی ای پیشاورو سم انڈیو سم بزنس بھی لواریو تھوڑا لواریو دی اولا حس نزی سور لواریو علاقہ ہے رویان دی حس رنگی تی سور ہرو زبا قرار بقیدہ سنت اپوشی سور لواریو اسورت وامی رویان اسورت رویان اسورت رویان بارا اوی ہر سنت مگر چمولا ہے چطرو کفصل لگتی شے کی ہیت خیلولو دورا ہیت رنگتی سنی شاندورا دیکھا کی اس شے روٹ شیر ہورو دی مزید شیرے سور بیکو ہتے آج تو اشکو اسو کی دورا ہو کیا کی روٹ اوتی بران بدخشان دی بران لٹکفو سائٹو ہمو دی برابا کری سو کوری کر آچی چائنو سم حساش کری سو کی تیری چو آلو اس شیر مائن شیر ہتے مائنو برا لو دیتی ہتے پشتی دی چائنیزان زیر اثر برای ہے رو لیزو حتان دیتی سو دیکھو ہتے ہی روٹ سو دیسو تیری چو روٹو مزید برابا کری سو نی ہے را آل نزی کو رویان حتران گیتی سو نی هس شا خیرلو دورو با قاعده چینو کتاب هز ذکر کیتی شکی خیرلو دورو اثبات نس معاهده تا مت معاهده نتیجه تریچو کیک اس شیر روت شیر اس شیر ماین شیر هر هلی زو گانتم هل و گیٹس اف پاکستان کتابا البرٹو اگستو کوپاڈو برادران دی هل و دتی سن تن کتابا بیکو ہتے اش تو ہساش کو لیسو کی شا سیار تن کتاب سفینہ حیات مشرک ہس تن نما کرنسی دی سرر شا پرر ہتے ارا ہیا مول کنا کافی ہتا خوشالی گرو بے سیارو کتاب ش سفینہ حیات و شاہنامہ سی دورو ہے دورو ہتے اس کم کنٹمپری سورس ہے اورو ہے دورو بیکو سیار تان دی ہرو جنرن ہو پشی سور بیکو ہسا ہرو بن ہم اثر ونی موش سیار تان سیار دورو ہے سیار دورو بندا ہے بیکو ہے سیار رنگ دا کوشتا کے وقت کی ہسائی جان کو کوشتو دورا پورا پلے تینا ہے مجھے سفینہ یاد ہے کہ ہے اورو دورو دی پلے ربی ہے سیار تان دورو دی بیکو ہتے دورا ہسا شب کو لیسو کی ہرو ای لیڈرشپ کو لٹی تلو پرتام جو لیڈرشپ کو لٹی بو عوامی مو بندا هس هانی عوامی باندې کی چترو هيا قزل لحاظ بیتی سو لحاظ بیکو هس هتو دورا گیتی تو پوشاو گیتی اس لوسنو کو کنه بو بیرای هتو ته شپی کو لوسنو کری تو شک شپی جی بیسور تو تام پاس تو اس کری تقدی رو اس برو خلو برا هيا کی هس اولنو و اخری اسماعیلی نو اولنو اسماعیلی رولر نو هغا پشت دی چترا شهبابر نه رولر شخصی سور اسماعیلی شو اسماعیلی شو هسه اسماعیلی زمو چترا پلاو کری سور وحته اش تو هس کسانو بخس هس سال 2020 راوند سراوند چترا لیو شو شنو چترا نه بدخشی
بدخش بدخشنا بدخشی اسماعیلی شو حسایا گی چترا گتی ہس گیلتا دی چترا دی اس پلاو کری سو و ہمو سٹائل دی تقریبا حکومت کو ہتوات سٹائل ہونی شو ہتو ہتیاش تو شاہ نصیر دی برا دی چترا روایت چن وک آغاز دی چن کی حسدی اس بیت استے اسماعیلی بیت استے رئیس مجاری رئیس مجاری رئیس مجاری جونا حسد دی شباب دی رئیس فیملی مجاری شو حسد رئیس مجاری بیکو اخ یوتی فیملی خوش وقت فیملی شاہ خوشامت چ حیا اسماعیلی استشن صحیح ریلیشن بیکو کٹو فیملی کا اسن حبیت اسماعیلی اہل سنت مگر سوز لوٹ جگو بچ نہ صرف سنی اسماعیلیان بلکہ سنیان مجیدی سوز لوٹ جگو سرا لوٹ جگو سن حکومت کو تے ہتو ایون چترو سنی دشمنان دی واس قاضیان دی ہتو حمایت کرس مثلا قاضی شرف الدین تو وقت قاضی بچی سور مثلا قاضی محمد نظام تو وقت تو بوملگری بیکو ہے خیر لو میتار کور ہے مشورو دی اس مستج بی دیری بی شفرما تو بریکر دو اوت بی دو اوت بی اس تا بی رات بی کی اس مجھ ہے اس کا کیس خیر لو مجھ ہر کوالٹی شنی اس میتار بیکو بوئی صحیح بیکو اس ہے اور مجھ کانفرنس مجھ تسا اس سوال ہوئی ہتا سوال ہر شے کی خیر لو اسماعیلی کھت ہوئی دی ہے لو تدم هساش کی ہے فیملی پشت کا اسماعیل نکی ہے بچ مسوم دیوان غریب شعر و خور کتاب شین ہے فیملی لگا شاہ خوش وقت کا کیسور حضرت امام الشریعت نام لکھی سنی ہو برار حضرت محترم شاہ ولت حضرت ہو برار سیر مطابق ہے انن مجر انن اتات سرشن خوش وقت چ محترم شاہ کو سے کس پلوٹ کا ٹور سیات ہوتے استیا اس رنگ نہ محمد شکو غریب رنگ کی ہے امام الاہل سنت رنگ بیکو امام الاهل سنت بیتی هاتی دوری و خو مسابو بنده بیک دی گران غنی هس هر شوی کی واقعا میشه کیواد کی رئیس چطورا گتی سور اچ دوباره ری گین کرک اچ حمید گدای هونی خیرولو فیملی هت شغنانا پناه گاندنی هترا سید فیملی دو پناه گاندنی هترا همتت اس کنورت کنورت بیکو هتو جا تو تتو نام اسو شوی همتت نام شاہ اسمت اللہ شاہ اسمت اللہ جا شاہ خوشامت تو شو شاہ خوشامت کے بعد کی اس کنورٹ ہوئی ہتیاش تو ہے خیر اللہ دی اٹومیٹکلی کنورٹ بھی ہوئی اس پر ہلو ازمپشن تو سے مگر ہے فیملی کے کہتا روایت چھنی ہے تھاش کی ہے سٹما اس بیچ اوا وشک سو بدرو ڈائری ہتو ولو دی سوم ہترا دی ہلو شیر کی ہے ہترا بھی کنورٹ بھی بہ ہتا روئی گتی دی ہت دی چھتر مختلف جگہ نسنی ہتے شغنانا شغنیے کا کی تاثر لینیا نو شغنیے کا کی اسپا ہے کوئی ریو کہ شغنیہ سنی حمید بو پرن رئیس وقت کی روئی بیکو باس ہا شغنیہ سنی کا مختلف جگہ نسنی ہتے دی ہے اور وقت کی رو خاص کری مت یان سو چونجا دی بندل لو پے کی اسپا خیر لو خوش خوش مت زمانہ ہدوس بیتی رگتی سو چونجا خیلو بریکو کے واقعہ کی شعر ہو روئی رنن کی ہس بے معنی جنگو کوری تاثر مرے ہی تھی بالکل ایسے خود کشلا خیر لو نہ زندگی سما سا لوٹ غلطی کیا کہ بتی شو ہسے ہسے شو کہ ہس دسمبر مسو اخر جنوری مسو اکما بس بچی کو ہس اور اس بشگلی کافر ہونا سا ہے تو نام دیموش اسے کی تیرے تھے کہ اصل اسے اشب لے کہ دیمو کا کی برائے ہسے ہو رہے مخالف پارٹین جاسوس بھی ہسے ہونا سا کی تیرے کہ کافرستانو کہ کی ریونیو شیر ہس رب دیرا جمع زینیان ہو رو بیلے متان زینیان تو لہذا اس بس ہرا حملے کو ہتن شکست دے درکو ہسے جنگوتے کی تیسو جنگوتے یہ ہا نو دیرچینو کافرستانو سو نورستان کے اکشے افغانستان کے کی موجودہ صبح شیر هرا بیکو بچن سیار رنگ نه الک فوج جمع هوی باز رو تلو برا مختلف مورخی نیست که مبالغه میزیو است مگر هرو برا اس که کی مسوم سورس چنی 12000 نه هرو سوم استوری فوجی بلند وا هرو سوم خیلی سوم بیکو چترا رو که کی سپاه ریاست برا 1015 سوار استوری که وات ریاست ختم بودینو بچیش ابدی نو اس استوری فوج استوری فوج بیکو هترا هس هرو اس برای 12000 میجر گاتینو وقتا 600 استوری استور من ٹوٹل ریاست میجر گاتینو ملٹری پر جو جیل تشیر بیکو دی هس کے بعد کی 20 اور بہ پروگرامش بیک اراندو روٹین اراندو تھا زمانہ ارانی راو بین ارانی رادونو هغین به هسه ه دلکټا پارنسی اج ټوک تو بی کافرستان سره حمله کو پروگرام به ه افته مخالف پارٹی کا کی دراستنی بیلما استنی هتت خبر بیتی
هرو اسكو يسني هرو والغان يسني والغان خسا اترا بيكونو بيتي سور نو بي اج بايتسنو انو تيكتي سو اترا بيكونو بيتي هس اج جنجرت بي جنجرتن هس اورتونن بي هغن هس كام ديش سر حمله كوري سور حتى ما توت كام روشتني سيرو شانه ما كام شير مگر اسپا هنس موجوده دار كام ديش ني بيكو هت كام كيوت حمله كوري سور انتهائي زبردست هم ديتي شير اجي ه ان بو اوشك انتهائي هايتا شير جرمانيا هو قياس بي بي بيكل كيتاكي ارا بيتي شير جهلر فوج هوي هبو فوج دي هاش بيكو هترا هي فوجا نشارني كي نا فار بيكو بيتا ناي كو بيتا ني توك توكي كو دي هكا فر امبوش كو ليستن مودي كو اور مخالف استاني حتت اتشاش كو ليستك اتشا بار غيتي ارا قلابي راي اورتونا حتى قلو غاني بالكل اسبيتي يسور بيكو هترا مسور بيتي مير عبد العزيز ر اونو همي زوندرام باب حسابات مشوره دروبي كي تو اينو بغره نو بغره بيكو ركو اخر اتو مشكي توسا نصر سوكي وات تلو كانوا تام ما تسات اسوي ما هنس موت يقيني ري تهس اتشي جبا اورتونا هور مريسون هور ماري هكا فران نورستاني ماري نورستاني لا هور محترم شاه ثاني كونغرن بيتي سوا محترم شاه ثانيو برا مشهور اهل شي كي هور هستن هيا علاقه هندوكش ستاو نامور جنو دين بيتي سوا حتى مشي سما ستابا خلو بيتي سوا خلو هسماريس بيكو هتس هور ماري غانتاي هتس هور ماري كراچي ناتشترو هيك كي اس ستراكتي نا مكمل چين شي هتوسم کې کی شرفا استنی هتوسم چې کی روي استنی حتی سره بو تکلیفې نه حتی زمينات ان کانتنی اتن خلو اته بغانی ایون هي حالت شي کی اوا 20 سال رسات شوی ما ته موږ پات اوا معلوم کوګنه بتم کی خیرلو اولاد اسونی ته کړه حتی لنه بیا یا ماری اسونی ها نو ماری سنو خیرلو ای اولاد تن اوا 1850 کتاب لیسو هرو جو جو اسکردو استای حساتره بیان دي چې ما په خیرلو می ترو شوی ه جو کا کیسو خیرلو جو جو هس کور اولو ډیکشنری نیو شي جو ورق خوار الفاظ لا اسا خوار الفاظ کو اس کو 18ویں صدی ڈگ ہے 1835 دی ہے ویگنیو کتاب شاہی بیت شعر ہے 1825 دی ہے احمد شو دربار استا ہے احمد شدی ہے کافی بچا شخصی سننا نسل لستر کی دیشن ہے اور اس کا دعا ہتو دربار استا کا ویگنی ہترا گتی ہو سر چتر برا انٹرویو کر یوس ہے چیو پلو برا لیو دتی سور کی ہرو اس کا دعا بچن زی سور کی اس پہ گٹا ہے چیو سے شعر ہز خود سیمنٹ بیت شعر بیکو اچی هرو برا اس دی دتی سور کور برا لودی دتی سور بو شلی دکی اس الفاظ ات زمنو همونی پد دکی خاص چیز نمیچنه در الفاظ اول ول ولیس بس شیر دتی کشنری بیکو هس خیلو جو جو شی هس خیلو جو جو اسکر دوا با اسکر دوا ای وا چتر کفسلو ریکاتن ای وا کورا لولا وا ما هاش کاغذ ما گچوز مولا های وا غلام مرتضو در دی شیر پس ذاتی دایری دی شیر کی شکوه نا ای لقا خیلو اولاد اسونی اوا اتتان معلوم کوری بادیگاتو لیست دلتم کی قوم تتن خوشبختی نی وشیر دی هتتان تم دی میلاد دی هتا ات خیرلو اولاد رنی دی هتتان سر شجر سپات چکن من کی بچو خیرلو نه چوی جوسنی اچھا چوی جوان هندس اولاد ان مشت کی جواب اولاد خوش کو خوش کو کنه بجان بیگ مگر ہے ہانی پتہ ہوئی کی هتتان 100 120 سال پشتی هتان قومیت خوشبختی نی وشیر اچھا تے بڈگٹ دی خوش وقت نمسرا جمعداری کو یوسن کو حوالہ دابتی یوسن پر لو سر بچنا اسپا کیا نو نسل لیڈرشپ کا کی انٹرپرینرشپ لینا اسو بزنس لینا اسونی یا سوشل انٹرپرینرشپ اسونی ہتا نہ ہو سا کافی ہرو سٹڈی کو ضرورت کی بچے کو حاصل ریا کی چکو تاسو چکو ہوشتے اس کی چکوری چترا یونٹی پیدا کری استا وا ہسے کی چکوری ہے چترا بزنس ڈیولپ کری استا کی خیرلو دورا میڈیسن اور بدخشان امپورٹ بوبین خیرلو دورا مسئول لیسر ہترا ہرو کیا کیا ہرو ایکسپورٹ شنی کیا کیا ہرو امپورٹ شن کیچ کی اولی اولی دتی سام سیار نہ ہست نہ کرنسی دی گدی شکر است خیرلو دیرو دور بوجا گین شن اوا بارن سے سند پوشیسم اوا سند پوشیسم چترا کافی لاس پرو ایریای یسینو ایریای کی ہس کافی رویا دور دتی سو زمین دتی سو سند چنی اسرت دی اوا سند پوشیسم رو دودی تی سنات شن یا کس بگارو موهگیو سنات یا پروموشنو سنات یا کس قزیکو کو سنات هت صف خیلو دوره بیتی شنی بیکو خیلو دوره هس سری کو کسرات اسپاش اشکه کی هست کمیتی اسم کیچا کو دیل دیل دیلو شوی هست کیچا کو ریاض اس باوش تای هس بیکو آچی هست نه ما خیلی اولانو باچه بوی که هریا کی هست هیا بیزنس دیولپ کو اچھی تان اور ایکسپورٹ چنی ہے تان انکریز کو بچے کوشش کو رکا دی بھی ہاتو حکومت بکر اچھی چاہیے اسپا چھترو تعلقات امید اچھی تھی اسپا تعلقات سینٹرل ایشیوس اچھی تھی خیرلو اچھی ساؤتھ ایشیوس کنیکٹ ہوئی واہ خیرلو دورہ بھی تھی خیرلو دورہ واہ یہ ہش واقعات شنی کی ہا
حسه کادی کی اتو بچن کوم کروش ته تو ریوارد دست جام دیو بی سپا خور متال شیر کی اس خلوس اس خلوت خلوت بول نبی تک تک چر تکما اس خور متال شنی تر چو خو متال شنی خلو رو برا لگا اچ خلو بول دی هنی اس کی لگا تا دور کی کودو چک زیات هندی روی د گرمشان رنی کی همین کودو چن همون زیات کر کی اخ خلو بول غریشن هنی لگا تو بول دی زیات برانی بی کاته بول کی بس زیات بیتی سنی اتو رویا سم تعلقات جام بی بیکاتا جام اس لوک افٹر کو گئی لوک افٹر کو اترو تو بچے تا چن دی کو بچے چق بی گھرو کیا کہ ہو فوج جان کہ ارے مارتن نہ بو بے تہاش مارتن نہ ارا اٹھنا بی کو ہتے نتیجہ پورا چھترو سوشل یا کلچر کافی تاریخ سرا چینج ہے بی کو ہتے اش کہ حکمران کہ ہتے بو مختلف دور تن چینج ہوئی نو دور تن چینج ہے ہنس ملک یمن چ بادشاہ ہتے اش حکمران مستوچ حکومت ہے تو جا ملک یمن ہے و سپاہی و شہنواز ہتے اش محترم شاہ ہے حتی تن کیا کی ریلیجیس پالیسی و ریلیشنز تک مختلف ہوشی اتا سر اہتا سر سفردست حیدت بھائی کیا شیلی کی اندازہ مہیا ہسٹری سریزو شروع گئی تو تبو مشکور اما خیلو ہیا اورو نسی نزی ہنسن اچھو بچی ای پروگرام ای انٹرو ای سوال تا تے پسی بھی من تاکہ ما لولا کھارے انتظارو کونی اما ای پروگرام تا سوہاش کوری کمش کی من کی اس پہ چترا تو کیا کیا جغین کیا کیا میتارو خلافا کیا کیا حکمران خلافا بغاوت بیتی شیر بکو انگار ای انٹرو دیت کی کیا کیا جغین بیتی شیر کو کہ مفصل پروگرام اچھی کو سی سی شہر برا ای کما پکلو دیکھ مش کی مکینا چترا را باس مختلف تیمان مختلف قسم بغاوت باو بشنی کیا شنگوش تولا تا بغاوت بشنی کیا جلوس شکل بغاوت بشنی بکو ہے بغاوت زیادہ تر نہ چوجا غیر پھک زیاد مستو چا چ دروسا بغاوت زیاد بتشین و ہگر از پشت رئیس خلاف بغاوت چترو چ ملک وزیر بتشیر ہے بغاوت ہے رنو گشین مگر زیادہ تر بغاوت مستو چا کافی زیاد بغاوت بتشین اچھا اخ ایون بلبل شو وقت دی اس نان وائلن تحریک شیا سکیا تھیک گانی کیا اس نو نان وائلن اس تحریک دی بتی شو اترا اس بتی شو و اچھا دروسا دی کے بعد کی چترو مسلم کو تحریک دی شروع بتی شو مظہر اس دی دروسا شروع بتی شو دی بس آغاز یہ تفصیل جو مکو کو مجور پروگرام کنٹینٹ ہے ہدایت صاحب سم ہے پروگرام مخیلا سب چن تاریخ حوالہ کافی معلومات ساتن پرووائڈر کیچہ کی اخرا کے سوالو کیا وا ہنٹ پھتام چھترا تو کندور بغاوت بدشنی ہے بغاوت سلسلہ ہے سوال مزہ نہیں کھوتے کی دشیر اسا ہے کہ گلگتیان اخبارا ای پامیر ٹائمز ای آرٹیکل شائع بیتی شی ہتر روشن کی ہس پہ ایریا درد ایریا کیا کہ شی چھترا سوات گلگت بلتستان ہتر ہے اس کو مشکلیم کو ریستے کی نوغور کیا کیا دہن کی شنی ہتغن بغاوت نو بدی شیر حالانکہ سپاہ ہیلو سپاہ سر اپلائی نو باگ بیرے مستوچا کی بغاوت بدی شیر مستوچا تاریخی طورا نوغور شیر نوغور شیر بگو لہذا حیا سوالو اچھو پروگرامو بچے پیسی اپ سے جزت مشکی من ہے پروگرام اخر پد لول کو بچے بہت شکریہ ہدایت بھائی تدی بہت شکریہ دا ٹائم بچن این دو بجے تک تکلیف بہت شکریہ یار ہے مشکل اس پر ریسرچ اس پر چتر ابو مسلم شیر کو دی عوامی انداز حمدہ کی کہ طریقہ اس پر کتاب لوگ ان بیان کیا بیان مگر ہاتن عوامی انداز ہرس پر کمپریہنڈ کو کو بس صحیح صحیح جی کو تب شکریہ وہ مہربانی پروگرام کو شیئر کرو ہم خواب تا سوالات نہ چھ پروگرام بچے تا سوالات اندی کی اسات میں اباتن ڈاکومنٹ کو خاص کری حیا پروگرام بارا کے سوال کی خیر لو بارا کی قاضی بدمی اباتن ہدایت صاحب تن انزیم تا خیر رکھو خدایا Okay.